ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا تڪ ڌنڪ ڌن تڪ ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا تڪ ڌنڪ ڌن ڌن تڪ ڌنڪ ڌن ڌن تڪ ڌنڪ ڌن ڌا ڌنا ڌن تڪ ڌنڪ ڌن ڌا ڌنا ڌن تڪ ڌنڪ ڌن ڌا ڌنا ڌن تڪ ڌنڪ ڌن ڌا ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا تڪ ڌنڪ ڌن تا تنا ڌن تڪ ڌنڪ ڌن تا ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا تڪ ڌنڪ ڌن تڪ ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌن ڌنڪ ڌن ڌا تڪ ڌنڪ ڌن ڌن تڪ ڌنڪ ڌنڪ. اي ڇا پيو ڪرين ڇا ماڳهين اکيون ٿو ڪڍي. اڙي ڏسين پيو يا. نه ڏسان ڪونه پيو انڌو آهيان ڇا. اڙي انڌو ڪونهي ته پوء هيڏو سارو ٿال پڪوڙن جو اڳيان رکيو اٿئي کائين ڪونه ٿو ڪو. واهه ري مور واهه هي ٿال پڪوڙن جو ڪيان منهنجو گهر تباهه ٿي وڃي واهه ري واهه. نه تنهنجو گهر تباهه ٿي وڃي هاڻ ڳالهه ٻڌ ٿورو هٽ پري هٽ پري آئون توکان ڀلي منهنجو گهر تباهه ٿئي هٽ پري آئون توکان. توبه توبه ماڻهو آ گڏا پڪوڙن سان ته ڪهڙي حالت ڇڏائين آ. خدا ڪندو خوش ٿيندو. آ پاڻي پيار. پاڻي به ڏيان ري خدا جي فضل سان. ها ها پاڻي پيار بات سمجهو. اچي پي خدا جي فضل سان. بابا مرچ ٿورا پائيندو وڃ. ماڻهو تڪڙو کائي سهي. هلو مهرباني مهرباني. الله ڪندو خوش هجي. ها. لو هاڻ هم ٻيڙا ئي پاڪ. سيٺ او سيٺ. اي ڇا؟ اي سيٺ هو ڀڄي ويو خدا جي فضل سان. ڪير؟ اي اهو جيڪو پڪوڙن جو سڄو ٿالهه ٻاري ويو خدا جي فضل سان ۽ پئسا به ڪونه ڏنئي. پئسا ڪونه ڏنئي ڪو پڙسيا پڪوڙا هيا سڀ کائي ويو. اهڙا سامهون هينئر ڀڳو وڃي خدا جي فضل سان. ڪو ڇڏيندو ٿي کي هليا اچ مون سان. سيٺ او اهو پيو وڃي خدا جي فضل سان. او توکي وٺڻ منهنجا جاني لٺين ڪهاڙين سان اينداسين. او توکي وٺڻ منهنجا جاني لٺين ڪهاڙين سان اينداسين. لٺين ڪهاڙين سان اينداسين. توکي زوري ڀڄائي وينداسين. لٺين ڪهاڙين سان اينداسين. اڙي هي ڇا ٿي ويو؟ انڌا انڌا بريڪ تي ڪنهن لت رکندو ڪر پٺيان پوليس پئي وڃي يا. اڙي پوليس نه اي پڪوڙن وارو پويان پيو اٿم. پڪوڙن وارو؟ ها ها. تو ڇا جي لاء؟ اڙي بابا پڪوڙا کاڌا اٿئي؟ ها. پئسا ڪونه ڏنا اٿئي. پڪوڙا کاڌئي پئسا به ڪونه ڏنئي سو ڇا جي لاء؟ اڙي بابا پڪوڙا کاڌا نه. پڪوڙا ته کاڌئي پر ڇا جي لاء؟ اڙي هو اچي ويو اچي ويو. هو اچي ويو؟ ها ها. سو ڇا جي لاء؟ اڙي هو اچي ويو. ڇا جي لاء؟ اڙي هٿ ڪري ٿي. چريو هو ڇا نو ڀاڳو؟ ڊگهو ته ڪيڏو آهي جهڙو موبلي گهر جو ٽاور. اڙي انڌو ئي آهين. اي آئون انڌو آهيان سو ڇا جي لاء؟ اڙي منهنجي مٿان اٿ. مٿان اٿان سو ڇا جي لاء؟ اڙي گهوڙا اڙي اٿ مٿي. اڙي اٿ هو ويو هليو آهي. هو ويو هليو سو ڇا جي لاء؟ اڙي ڇا جا ڌڪا. هن مون کي ڌڪ ڪيو سو ڇا جي لاء؟ اڙي مون کي ته اٿيار خدا جي فضل سان. توکي اٿاريان سو ڇا جي لاء؟ اڙي اٿيار ڏي. مسئلو ڇا آهي؟ اڙي مسئلي جا پٽ پري ٿي. چريا آهن ڇا آهن؟ ٻڌائين ئي ڪونه ٿا سو ڇا جي لاء؟ اي ابا، اي هتان همراهه ڪو ڊوڙندي ڏٺي، چپل ڪڇ ۾ هئي ته. نه ابا نه، مون ڪونه ڏٺو. اڙي سيٺ، اهو آ خدا جي فضل سان اهو. ها؟ اي پڪوڙا اهو کائي اهو. اڙي پڪوڙا پڙي جا ها. اڙي گهوڙا ري مون کي ڇڏيو ادا. اڙي اڙي مون کي ڇڏيو. ڇڏڻ جا سڪا پئسا ڪري پئسا. اڙي ادا گهوڙا پئسا مون کي ڪونهي. اڙي پئسا تور ڪونهي پر پڪوڙا اڳوڙي نه کاڌا ني. اڙي مون کي بک لڳي ادا مون کائي ڇڏيو مون کي معاف ڪري يار. اڙي گهوڙا اڙي اٿي اٿي مانا ڪڪڙ ٿي اٿي ڪڪڙ ٿي بس. ڪڪڙ ڪڪڙ مون کي ڏيڻا بول. اڙي گهوڙا اي ڀاء روڪي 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 ادا او ڀاء ڀڳل ڪٽلي جيڏا هي اٺ جيڏو مڙس ڪڪڙ ٿئي سو ڇا جي لاء؟ اڙي تون چپ ڪر. آئون وات بند ڪريان سو ڇا جي لاء؟ تون ڪڪڙ ٿي. اڙي ادا مون کي ڪڪڙ ڏيڻا چئي ڪونه. ڇو تون اسڪول ۾ ڪونه پڙهيو ڇا؟ آئون اسڪول جي پٺيان پڙهيو آهيان. سو ڇا جي لاء؟ ابا منهنجي ماڏي ويرن پيسا ڪونه هئا. اڙي ابا اي پلان تي کي مڃ ويلي اي تون ڪو چي اسان جي پويان پيو هئين يار ڇو چي اسان جي ڪنڌ ۾ پيو هئين اڙي؟ ها آئون اوهان جي ڪنڌ ۾ اچي پيو آهيان سو ڇا جي لاء؟ اڙي ڇورا اڙي هن ته وات بند ڪر. وات بند ڪريس. اڙي چپ ڪر نه ته اهڙي تو مڪ هڻان ني. مڪ هڻندين سو ڇا جي لاء؟ اڙي چپ ڪر سو ڇا جي لاء؟ اڙي توکي ڇا چيم تون ڪڪڙ ٿي. اڙي گولا ري مون کي ڪڪڙ ٿيڻ اچي ڪونه الله جو قسم. ڪڪڙ ٿيڻ ته ڪونه اچي ها نه؟ الله جو قسم ڪونه اچي. پوء توکي آئون ٿي نه ڪر. ها مون کي ٿي نه ڪر. اٿ ڪڍ ادا تون هن کي ڪڪڙ ٿي پيو ڏيکارين سو ڇا جي لاء؟ اڙي گهوڙا ڙي اڙي تون ته چپ ڪر خدا جا بندا توکي ڪڪڙ ٿيڻ ڪونه ٿو اچي ها نه؟ اڙي توکي آئون ڪڪڙ ٿي ڏيکاريان ها نه؟ واڙي واهه. ڪهڙو نڀاڳي کوٽائي مان لٿم آهيان. اي سيٺ! اي ڇا لي؟ اي سيٺ هو وري ڀڄي ويو خدا جي فضل سان. وري ڀڄي ويو سو ڇا جي لاء؟ اڙي تون ته چپ ڪر.